ڳل کیتی تے مدینہ ہل ڳیا۔ بی بی آہدی اے، تیݙی آس تے نانکے او وطن وچوں پیا ٹردئی پتر علی دا۔ او پر امن ماحول دیاں پلیاں نوں ہے آسرا تیں دا۔ گھر دھی ہووی تاں وت ہائے کریں۔ عزادارا، ہل ڳیا مدینہ، جݙاں ام البنین آہدی اے، یاد رکھیں ہے وی پہلا سفر سکینہ دا، تے فرمان ہے ماں اجڑی۔ بی بی آہدی اے، تیری زندگی وچ او محفوظ رہوے برقع خاتون دی دھی۔ علی اکبر دوڑین، آہدن، بابا جلدی آ، اللہ ڄاݨے دادی کی آہدی اے۔ دادی کھڑی روندی اے، چاچا غازی کھڑا روندا اے۔ شبیر اکبر دا ہتھ نپ کے روضہ رسول تے آئن۔ سید آہدے، غازی، پہلی منزل تے رلنا کیوں اے؟ آہدے، مولا میری ماں آہدی اے، عالیہ تے حسین نوں سفراں چ نہ چھوڑیں۔ اکبر دا بابا، ݙے اجازت تے ہک ڳل میں ہی کر لواں۔ ماں دیاں قدماں تے جھڑیا۔ اچا ویݨ کر کے غازی آہدے، جیڑھے جیندے ولسیں او تیکوں آن ݙسیسیں میری زندگی دے حالات۔ او تیکوں آن ݙسیسی، ہائے کرنا، عون دی امڑی جݙاں ول آئی قید۔ ام البنین آہدن، آکھݨا کیا چاہنے؟ غازی آہدے، کیا ݙساواں، تیرا غازی جھڑیا ہائے او گھوڑے توں، دوویں بازو قلم کرا۔ غازی آہدے، میں کوئی نہیں ولݨا۔